سنڌي آکاڻيون ٻڌڻ جي لاء اسان جي چينل مشتاق پرديسيء کي سبسڪرائيب ڪندا ۽ بيل آئيڪان کي دٻائيندا ته جئين نيون ڪهاڻيون اسان اپلوڊ ڪيون ته توهان وٽ نوٽيفڪيشن پهچي وڃي. بسم الله الرحمٰن الرحيم پيارا دوستو ساٿيو سڄڻو توهان سڀني جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان ان اميد سان ته جتي هوندؤ سدائين شاد ۽ آباد مسڪرائيندا رهندؤ. دوستو وري اسان اڄ هڪ نئين قصي سان گڏ توهان جي خدمت ۾ حاضر آهيون. دوستو ڳالهه ٿا ڪن ته ڪنهن زماني ۾ ڪو هڪڙو بادشاهه هيو. ان بادشاهه کي رب جي قدرت اهڙي هڪڙي بيماري اچي ٿي جو بادشاهه جو سڄو جسم وٽجي ويو. بادشاهه جي جسم تي اها جاء نه هئي جنهن تي آڱر رکي سگهي. سڄو بادشاهه جو جسم جيڪو هجي سو ڦٽن ۽ ڦوڙين سان ائين سڄو بادشاهه جو جسم ٿي ويو. بادشاهه جا پنهنجا شاهي حڪيم انهن بس ڪيا. پر فرق نه پيو. آهستي آهستي انهي ڦٽن مان، ڦرڙين مان بدبوء اچڻ لڳي، جنهن جي ڪري به ڪو ويجهو ماڻهو بادشاهه ڏي ماڻهو ويجهو نه پيو اچي سگهي. نوڪر چاڪر اهي به منهن تي ڪپڙو رکي ۽ بادشاهه کي جي ٽهل ٽڪور ڪندا ها يا بادشاهه وٽ ويندا ها. بس ائين ٻه گهڙيون مجبوريء ۾ اتي ترسي وري موٽي وڃن. مطلب بادشاهه جي بيماري ائين سمجهو ته هڪڙو خطرناڪ اسٽيج تي اچي وئي. بادشاهه هيو پئسو ته جام هو. بادشاهه علاج ڪرائڻ کان ڪونه گهٽايو. علاج ڪرائڻ کان بادشاهه ڪونه گهٽايو. خزانو اڻ کٽ هيو، ائين سمجهه ته چئجي ته لک لٽائي ڇڏيائين، پر قدرت اهڙي جو ڪک جو به فائدو بادشاهه کي نه ٿيو. آهستي آهستي بادشاهه جي پيري به اچڻ لڳي، وار به اڇا ٿي ويس. سڀني پاسن کان نااميد ٿي بادشاهه ملڪ جا معاملا، حڪومت جا معاملا وزير جي حوالي ڪري ۽ پاڻ گوشا نشين ٿي ويهي رهيو. مطلب درٻار سان حڪومت سان به بادشاهه جي دلچسپي ختم. هڪڙي ڏينهن ڪنهن ڏورانهين ولايت جو ڪو هڪڙو جھور پوڙهو سيلاني هجي، اهو آيو شهر ۾، انهي کي خبر پئي بادشاهه جي بيماريء جي. اهو آيو بادشاهه وٽ. بادشاهه کي ڏسي ۽ بادشاهه کي چيائين ته بادشاهه سلامت تنهنجي انهي بيماري جو علاج آهي. علاج اهو آ ته پورا 40 ڏينهن طوطي جي رت سان تون غسل ڪر. الله ڪندو ته تنهنجو جسم ساڳو صحيح سلامت سڄو صاف جسم ٿي ويندو، صحتياب ٿي ويندي. فقير ته بادشاهه کي ڏس ڏئي جيڏانهن جو هيو، فقير ته ويو هليو. بادشاهه کي اميد جي ڪرڻ هڪڙي ڄڻ هٿ اچي وئي. پر بادشاهه کي وري اچي فڪر ورايو ته هاڻي ايڏا طوطا اچن ڪٿان؟ ايڏا طوطا اچن ڪٿان جو روز انهن سان مان تڙ ڪيان. چئي ٿو 40 ڏينهن تڙ ڪجان. بادشاهه نوڪر گهرائي انهن کي حڪم ڏنو ته شهر ۾ پڙهو گهمايو ته اڄ کان وٺي چاليهن ڏينهن تائين جيڪو به ماڻهو جيترا طوطا بادشاهه وٽ آڻيندو ان کي ايترو انعام ڏينداسين. بادشاهه کي طوطا کپن. اعلان ٿي ويو سڄي شهر ۾ پڙهو گهمي ويو. جنهن ڳالهه ٻڌي انعام جي لالچ ۾ هر ڪو نڪري پيو طوطن هٿ ڪرڻ جي لاء. تير ڪمان هٿ ۾ هجن، سڄي خلق نڪري پئي. سڄي خلق نڪري پئي طوطن جي ڳولا ۾. ڪا باغن ۾، ڪا جهنگ ڏي، ڪا ڪٿي. رب جي قدرت وري اهڙي جو ماڻهو جو نڪتا طوطا ڳولڻ لاء گهڻن ماڻهن جو زور هيو، ٻيلو هو وڏو جهنگ، انهي ۾ جيئن ماڻهو جهنگ ۾ پهتا ته رب جي قدرت اچي ٿو سخت طوفان لڳئي، سخت طوفان وڏو، وري انهي سان اچي وري برسات شروع ٿي. برسات شروع ٿي مطلب جيڪي ماڻهو ويا ها طوطن جي ڳولا ۾. هٿين خالي موٽي آيا. طوطو ڪنهن به نه پڪڙيو. رب جي قدرت، جيئن ويا ائين پيرين پوئين پير موٽيا. بادشاهه جي انهي شهر ۾ هڪڙو غريب ڪاٺير به رهندو هو. تمام مسڪين هيو. ڏهاڙي ويندو هو انهي جهنگ مان ڪاٺيون ڪري ايندو هو. اهي ڪاٺيون جيڪي ٿينس، اچي ويچارو وڪڻي انهي مان اٽي جي لپ وٺي پنهنجو ٻچن جو گذران پيو ڪندو. هي ويچارو به ڪاٺين جي حساب سان نڪتل هيو. جنهن ڏينهن مينهن وٺو، طوفان لڳو. ٻيا ته آيا طوطن جي ڳولا ۾، پر هي آيو ڪاٺين جي حساب سان. سو هي ويچارو به جو جيڏي مهل اتي جهنگ ۾ پهتو ته اچي طوفان لٿو، مينهن لٿو. مينهن به سائين ڪنهن بيهي ڪونه. هاڻي هي ويچارو منجهي پيو، ڇا ڪيان؟ سوچيائين ته هاڻي هيڏو مينهن وسيو آهي، هاڻي پسيل ڪاٺيون جيڪڏهن مان ڪندم، ڳوريون ته پنهنجي جاء تي، پر مون کان وٺندو ڪير پسيل ڪاٺيون، آليون ڪاٺيون؟ پر ٻي ڪا واهه به ڪانهيس. سوچيائين ته ڀلا رب سڻائي ڪندو، پنهنجي ٻچن جو ويچار ڪري هن چيو ته نه ڀلا آليون ساليون به نه ته پوء ته بک تي ويٺا هونداسين، ڪير ڏيندو؟ ڏسان ڪو اهڙو وڻ هجي، من ڪو مينهن کان بچو هجي. گهمندي هڪ گهمندي هڪڙو وڏو بڙ جو وڻ هجي، ان تي وڃي هن جي نظر پئي. ڏٺائين ته ان جو ٿڙ جيڪو هيو، سو هڪڙي پاسي کان سڪو صفا ٺوٺ لڳو پيو هو. مينهن جي ڪڻي به ان تي ڪانه پئي. هن ڏٺو ڏاڍو خوش ٿيو. لاهيندي ڪلهي تان ڪهاڙو اچي وتئين ٿڙ کي. اڃا هن ٻه چار ڌڪ مس هنيا ته ٿڙ مان هڪڙو طوطو نڪري آيو. هن جو ڏٺو طوطو نڪرندي، طوطي هن کي چيو ته ادا ڪاٺير رب جو واسطو ٿي هن ٿڙ کي ٻيو ڌڪ نه هڻجان. منهنجا ٻچا مينهن ۾ پسي مري ويندا. اتان نڪرندم ته ٻاهر مينهن پيو ٿو وسي، منهنجا ٻچا مينهن ۾ پسي مري ويندا. ڪاٺير چيس ته مان به آهيان غريب، منهنجو ۽ منهنجي ٻچن جو پيٽ گذر به هن ڪاٺين تي اٿئي. هاڻي هن مينهن واء ۾ هيڏي رولڙي کان پوء مس ته مون کي هي سڪل ٿڙ هٿ آيو آ. سڄو جهنگ لتاڙيو اٿم، مس ته مون کي سڪل ٿڙ هٿ آيو آ. سو جي هاڻي هي به نه وڍيان ته مان ڪاٺيون ڪٿان ڪندم؟ ۽ ڪاٺيون جي نه ڪندس ته پنهنجي ٻچن جي پيٽ جو پورائو مان ڪيئن ڪري سگهندس؟ طوطو به اچي پريشان ٿيو ته هن واري ڳالهه صحيح آهي. طوطي ڪاٺير کي چيو ته هاڻي ڀلا تون هيئن ڪر، ڪاٺيون نه ڪر، ان کي ڪاٺيون نه ڪٽ، ڪهاڙو نه هڻ، منهنجا ٻچا هتي ويٺا هجن. تون به غريب آهين، هاڻي تون هيئن ڪر، مون کي کڻ، مون کي کڻي هلي تون بازار ۾ وڪڻ. مون کي هلي تون وڪڻ، توکي چڱا پئسا ملندا. پر يار مهرباني اٿئي هن ٿڙ کي نه ڪٽ. ڀلا منهنجا ٻچا ته بچن. طوطي ٻچن لاء قرباني ڏني. هي به ويچارو مجبور هيو. هن طوطي جي اها ڳالهه قبول ڪئي. طوطو کڻي ڪاٺيون هن ڪونه ڪيون. طوطو کڻي ۽ شهر ڏي آيو. هاڻي انهي ڏينهن سڀ ماڻهو موٽي آيا مينهن جي ڪري. بادشاهه جي نوڪرن کي انتظار هجي ته ماڻهو ويا آهن، پر جيڪو ڏسن ته خالي هٿين موٽي پيو ٿو اچي. هي به آخر پهتو جيئن شهر ۾ ته بادشاهه جا نوڪر انهن جو ڏٺو هن جي هٿ ۾ طوطو ته هن ڏانهن ڊڪندا آيا. هل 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 بادشاهه وٽ هل توکي بادشاهه انعام به ڏيندو. وٺي آيا هن کي بادشاهه وٽ، بادشاهه طوطو ڏٺو ڏاڍو خوش ٿيو. بادشاهه هن ڪاٺير کي چيو ته يار توکي شابس هجي، ههڙي مينهن طوفان ۾ تون منهنجي لاء طوطو کڻي آيو آهين، جيڪو توکي گهرڻو آهي سو گهر. ڪاٺير چيو سائين مان هڪڙو غريب ڪاٺير آهيان، مون کي ڇا مجال آهي جو مان توهان کان ڪجهه گهران. جي ڏيندؤ ته به توهان جو احسان، جي نه ڏيندؤ ته به توهان جو احسان. مان توهان کي دعائون ڪندو هليو ويندس. هي اهي پاڻ ۾ ڳالهين پيا ته هتي طوطي بادشاهه کي چيو ته سائين هن غريب کي 40 مهرون انعام ۾ ڏيو. ته توهان کي دعائون ڪندو وڃي. بادشاهه هن کي 40 مهرون ڏنيون پر طوطي کي جو ڳالهائيندي ڏٺو بادشاهه ته بادشاهه ڄمي اچي ويو. ڪاٺير مهرون وٺي بادشاهه کي دعائون ڪندو ويو. بادشاهه نوڪرن کي طوطو هٿ ۾ هجيس، نوڪرن کي حڪم ڏنو ته ڇري کڻي چو ته طوطي کي ڪهي ان جي رت سان مان تڙ ڪيان ته جيئن منهنجي هن بيماري مان جند ڇٽي. بادشاهه جو اهو گفتو جو طوطي ٻڌو ته طوطو ويچارو ڏڪي ويو. بادشاهه کي چيائين ته بادشاهه سلامت مون هڪڙي طوطي جي رت سان توهان ڪيئن تڙ ڪري سگهندؤ؟ جيڪڏهن توهان کي تڙ ئي ڪرڻو آهي طوطي جي رت سان ته پوء توهان کي ته گهڻا طوطا کپن. منهنجو هڪڙي مان ڪيترو رت نڪرندو؟ پر بس بادشاهه سلامت مان سمجهي ويس توهان کي جيڪا بيماري آهي مان سمجهي ويس. هاڻي توهان هيئن ڪيو ٻين طوطن ويچارن جي به جان بخش ڪيو. هي جيڪو توهان اعلان ڪرايو آهي ٻين طوطن جي به جان بخشي ڪيو. هاڻي توهان جي بيماري جو علاج اهو آهي جو مون توهان صرف مون هڪڙي جي کنڀن کي پٽيو. منهنجا کنڀ پٽي انهن کي پاڻيء ۾ ڪاڙهي انهي سان توهان رڳو هڪڙو دفعو تڙ ڪيو ته رب جي حڪم سان توهان جو بدن صفا صاف ٿي ويندو. بادشاهه کي طوطي جي ڳالهه تي اعتبار اچي ويو. بادشاهه جيئن طوطي جو چيو، نوڪرن کي چيائين، طوطي جا کنڀ پٽيل. طوطي ويچاري جا کنڀ پٽيل. کنڀ پٽي بادشاهه چئي ٿي پاڻي ۾ ٽهڪايو. پاڻيء ۾ ٽهڪائي پاڻي کي ڪين گرم. بادشاهه کي اچي ٻڌائين ته سائين پاڻي گرم پيو ٿو ٿئي. هاڻي طوطو ڪاڏي وڃي؟ طوطي ويچاري جا کنڀ پٽجي ويا. طوطي کي گهوڙن جي ڪڙهه هئي، اتي وڃي اڇلائينس. جيرو جو هيو، اتي وڃي اڇلائينس. ته وري اچي ڪنهن ڪنڊڙيء ۾ پيو هوندو. پاڻي گرم ڪري ڏنن بادشاهه کي. بادشاهه جيئن ان سان پاڻي جيئن پنهنجي بدن تي لاهڻ لڳو. بادشاهه ڏسي پيو جيئن پاڻي هن جي جسم تي جٿي جٿي پئي پيو ته ڦٽ جا نشان ختم ٿيندا پيا وڃن، داغ ختم ٿيندا پيا وڃن. جڏهن سڀ پاڻي ختم ٿي ويو، بادشاهه ڏٺو ته سڄي بدن جي چمڙي صفا ائين گلاب جي گل جهڙي نرم ٿي وئي. بادشاهه اهو حال ڏسي ڏاڍو خوش ٿيو. رب جو ڪيائين شڪر. رب جو شڪر ادا ڪيائين. بادشاهه اچي درٻار سنڀالي. بادشاهه ان خوشيء ۾ ڪيترا ئي ڏينهن خير خيراتون ڪيون. آئي ويئي غريب غربي کي پئي بي حساب کارائي. مطلب ته بادشاهه چڱو ڀلو ٿيو. چڱو ڀلو ٿيو، هاڻي تخت به سنڀالين، پنهنجي بادشاهي به سنڀالين. هاڻي سڄو ڪم ڪار حڪومت جو بادشاهه پاڻ ڪرڻ لڳو. هيڏانهن طوطي ويچاري کي جو ڪڙهه ۾ اڇلايو هن، سو طوطو به ويچارو اتي ڌڪا کائي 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 ڪنڊڙيء ۾ ڪيڏي مهل گهوڙن جي لتن کان پيو ڊڄي، ڪيڏي مهل ڪيئن ڪنڊڙيء ۾ بس حياتي هيس. نيٺ ڪجهه ڏينهن ۾ هن کي نوان کنڀ ڦٽا. نوان کنڀ ڦٽا، هاڻي اچي اڏامڻ جهڙو ٿيو. هاڻي هتي چڱا ڏينهن ڪجهه گذريا، اڏامڻ جهڙو ٿيو. هاڻي جو طوطو اڏامڻ جهڙو ٿيو، ته معنيٰ اڏامي وڃي پيو سگهي، پر طوطي خيال ڪيو ته بادشاهه کي وڃي، بادشاهه چاڪ ٿيو هوندو، سو بادشاهه کي چڱ ڀلائيء جون مبارڪون به ڏيان ۽ بادشاهه، ڇو جو بادشاهه مون کي ڪيو خريد، تنهن جي ڪري بادشاهه کي عرض به ڪيان ته سائين هاڻي مون کي موڪل ڏي ته مان وڃي پنهنجي ٻچن ڀيڙو ٿيان. اها سوچ ڪري طوطو اڏامي آيو بادشاهه وٽ. بادشاهه جي سامهون پٽ تي ويهي پهريون ته بادشاهه کي ڏنائين مبارڪ. بادشاهه کي جو مبارڪ ڏنائين ته بادشاهه طوطي کي سڃاتو. بادشاهه طوطي کي کڻي پنهنجي جهوليء ۾ ويهاريو. بادشاهه جهوليء ۾ ويهاريس. جهوليء ۾ ويهاري ائين بادشاهه هن کي هٿڙا هٿڙا به هڻي پيو. ائين بادشاهه جي اکين مان ڳوڙها ڪري پيا. بادشاهه جي اکين مان ڳوڙها ڪري پيا. طوطي بادشاهه کي چيو ته جيئندا قبلا، توهان کي اڃا ڪو غم آ جو توهان روئو ٿا؟ توهان کي ڪهڙو غم آ جو توهان روئو ٿا؟ بادشاهه چيس يار ڏک مون کي اهو آ، ڏک پهريون ته مون کي آ پنهنجي پيريء جو ته پيري اچي وئي. سڄي جواني منهنجي هن بيماري ۾ وئي هلي. هاڻي اچي پيري پهلجا. سو جي هن مان بيماري مان ڇٽس ته به ڄڻ ڪهڙو مان ڇٽس. طوطي چيس ته بادشاهه سلامت، جي مون کي ڏئين اجازت ته تنهنجي پيريء جو به مان علاج ڪيان. تنهنجي پيريء جو به مان علاج ڪيان. بادشاهه چيس ته ميان مٺو، منهنجي پيريء جو تون ڪهڙو علاج ڪندين؟ طوطي چيو ته نه سائين، مون کي هڪڙي ولايت جي خبر آ، جتي اهڙو هڪڙو قدرتي ميوو آ، جنهن کي جيڪڏهن ڪو پوڙهو کائي ته جوان ٿي پئي. بادشاهه چيو ها ائين به هوندو؟ طوطي چيو ها سائين آهي. مون کي جي اجازت ڏيو ته مان توهان جي لاء اهو ميوو هٿ ڪري ڏيان. بادشاهه چيس يار مان توکي موڪل ته کڻي ڏيان پر الائي تون موٽين الائي نه موٽين، الائي ائين جان ڇڏائڻ جي لاء پيو ٿو چئين. طوطي چيس ته نه سائين. مان تنهنجو خريد ڪيل ٻانهو آهيان. جيستائين مون کي موڪل نه ڏيندين، تيستائين مان ڪيڏي ڪونه ويندس. ڏس مون کي ڪوڙهه ۾ اڇلائي، ڪڙهه ۾ به اڇلائي گهوڙن واري ۾، مان اتان به اڏامي وڃي پيو سگهان، پر مان تنهنجو زر خريد ٿيل آهيان، تنهنجي ڪري جيستائين تون اجازت نه ڏيندين، مان نه ويندس. سو مون کي اجازت ڏي، مان موٽي ايندس. بادشاهه کي طوطي جي ڳالهه تي اعتبار آيو، ويساهه آيو. هن کي چيائين ته ٺيڪ آ، ادا تنهنجو انتظار ڪيون ٿا، ڀلا تون آڻ اسان جي لاء. طوطو سائين بادشاهه کان موڪلائي ويچارو ٿيو روانو. اڏامندو اڏامندو، منزلون ڪندو، ساهيون پٽيندو، نيٺ ڪجهه ڏينهن ۾ اچي اهو جيڪا ولايت سجهيس پئي، ٻڌل هئس ته جنهن ولايت ۾ اهو ميوو هو، اچي نيٺ انهي ملڪ ۾ پهتو. جڏهن انهي ملڪ ۾ اچي پهتو ته اتان جا جيڪي پکي هيا، هن ڌارئين پکي کي ڏٺن. اتان جا پکي جيڪي هيا، ڏٺن ته هي ڌارئين ملڪ جو طوطو آيو آهي. سو هن سان اتي جهيڙو ڪرڻ لڳا، وڙهڻ لڳا. پر هي جيڪو طوطو هيو، هن جي ذات وارا طوطا به ڪو ان ملڪ ۾ رهن پيا. سو هن سان ٻيا پکي جو جهيڙو پيا ڪن ته هن جا جيڪي ذات وارا طوطا هيا، انهن جو ڏٺو ته ڀڻا هي اسان جي ذات وارو اڪيلو آهي، ان سان هي وڙهن ٿا. انهن اچي هن جو پاسو ورتو. هن کي ڇڏائي. هن کي ڇڏائي پاڻ وٽ وٺي آيا. ڏاڍي هن جي ٽهل ٽڪور ڪين، باقاعدي جيئن مهمان جو ڪبو آ خيال، ڏاڍي هن جي ٽهل ٽڪور ڪين. پوء انهن طوطن هن کان پڇيو ته ڏي خبر تون هتي هن ملڪ ۾ ڪيئن آيو آهين؟ هن ٻڌاين ته مان جنهن بادشاهه وٽ هوندو آهيان، انهي بادشاهه کي جيڪو آ سو بيمار هيو، جواني سڄي بادشاهه جي بيماريء ۾ وئي هلي. اها به انهي بيماري مان ڪيئن ڇٽو، اهو به ٻڌائين. هاڻي بادشاهه پريشان آ ته جواني منهنجي بيماري ۾ وئي، باقي هاڻي آ پيري، سو ڪهڙو مان ڄڻ بيماريء مان ڇٽس. مان ان جي پيريء جي لاء هتي ميوو سجهي ٿو، مان انهي جي لاء هتي پهتو. انهي ميوي کي هٿ ڪرڻ جي لاء مان هتي پهتو. تڪليف سڄي مان رڳو ان لاء ڪئي آ. سو هاڻي توهان مون تي مهرباني ڪيو، مون کي اهو ميوو آڻي ڏيو ته مان موٽي وڃان. هن کي چيائين، ها برابر اسان جي ملڪ ۾ هي پڪ ميوو آهي، هاڻي تون ويهه ته توکي آڻي ٿا ڏيون. ٻه ٽي طوطا هن کي اهو چئي اتان وٺي اڏاڻا. ٿوري ئي دير ۾ اهو ميوو آڻي هن کي ڏنن. طوطو ميوو وٺي ۽ هن پنهنجي مائٽن کان موڪلائي موڪلائي ٿيو روانو. وري سائين اڏامندو اڏامندو ساهيون پٽيندو پٽيندو نيٺ ڪن ڏينهن کان پوء وري اچي بادشاهه وٽ حاضر ٿيو. بادشاهه به هن جي انتظار ۾ هجي، ڏٺائين جو ته اچي ٿو پيو. بادشاهه ڏاڍو خوش ٿيو. ميوو اچي بادشاهه جي اڳيان رکي. بادشاهه ڏٺو، ڏاڍو خوش ٿيو. بادشاهه اهو ميوو کنيو ۽ ائين وات ۾ پيو وجهي. بادشاهه جو وات ۾ پيو وجهي ته بادشاهه جو وزير جيڪو هيو، اهو اٿيو. بادشاهه کي چيائين، جيئندا قبلا، اهو آهي هڪڙو ميوو، اهو آهي هڪڙو ميوو، جيڪو رڳو توهان کائيندؤ ۽ توهان اڪيلا ئي جوان ٿيندؤ. سائين جي منهنجو چوڻ مڃيو ته ڇو نه انهي کي کڻي اسان پوکايون، انهي جو ٿيندو اسان وٽ وڻ، انهي جو ٿيندو وڻ، پوء ٿيندا ميوا جام. هي سڄي اسان جي جيڪا رعيت آ، اسان جي راڄ ۾ جيڪو به پوڙهو ٿئي، اهو اهو ميوو کائي ته باقي اسان کي ڇا کپي؟ ۽ ڪيڏو ماڻهو توکي دعائون ڪندا ۽ ڪيڏي ٻين ملڪن ۾ تنهنجي ناماچاري هلندي ته هن جي ملڪ ۾ ته ڪو پوڙهو ئي ڪونهي ڪو. تنهن جي ڪري منهنجي صلاح مڃو ته کائو نه، ان کي پوکايون ته ان جو وڻ ٿئي. بادشاهه کي وزير جي صلاح وڻي. يار وزير ڳالهه صحيح ٿو ڪري. هي کائيندم ته هي ته مان اڪيلو کائيندم نه. هي ته مان اڪيلو جوان ٿيندم نه. ڇو نه منهنجي سڄي جيڪا رعيت آ، منهنجي رعيت ۾ ڪو پوڙهو رهي ئي نه. مان هي وڻ پوکايان ته هن وڻ ٿيندو ته ان جا ميوا جام ٿيندا. جيڪو به پوڙ بس پيريء ۾ اچي اهو ميوو کائي ته جوان لڳو پيو هجي. وزير اڄ ڳالهه وڻيس. بادشاهه مالهي کي گهرايو. مالهي کي گهرائي ۽ چي ان ميوو بادشاهه ڏنو هن مالهيء کي. چئي ته هي مان ولايت مان گهرايو آ. هاڻي هن کي چڱي طرح پوک. چڱي طرح پوک ۽ باقاعدي هن جو ائين سمجهه ٻين سڀني کي ڇڏي هن جو به تون خيال ڪر. هن جي سار سنڀال ڪر، گڏ، مثال پاڻي، هر شيء هن جو اهڙو خيال ڪر جو سال اندر هن جو وڻ تيار ٿئي. وڻ به تيار ٿئي، ميوو به تيار ٿئي. باقاعدي هن جي ڏينهن رات تون سيوا ڪر. مالهي کي ميوو مليو، مالهي ميوو وتو، آيو اچي باغ ۾ ڪهڙي ڪنڊ ۾ مٽي ٻٽي صاف ڪري پاسو ۽ هن ميوو پوکيو. ميوو پوکيائين، بادشاهه جي هدايتون هيون، سو انهي هدايتن جي ڪري هي مطلب ان جو ڏاڍو خيال ڪندو هو. ڊيلي ان جي پاڻيء جي، گڏ جو مطلب پيو خيال ڪندو هو. مينهوڳي سينهوڳي، ٿڌ، انهي ۾ به هن جو مطلب خيال ڪري پيو. ڇو جو بادشاهه جون هدايتون هيون. نيٺ ڪجهه ڏينهن کان پوء ان ميوي جو سلو ظاهر ٿيو. سلو ظاهر ٿيو. وري ڪجهه ڏينهن آهستي آهستي وڌي اهو وڻ ٿيو. وڻ ٿيو. ڏار ڪئين، ڏار ڪئين، وري سائين ان ۾ گل ٿيا. گل ٿيا، انهي گلن مان وري ميوو ٿيو. برابر سال ۾ ئي، سال ئي ڪونه گذريو ته هن ڦر جهليا. ميوو، ميوو تيار ٿي ويو هن. هاڻي ميوو تيار ٿي ويو، هاڻي رڳو بادشاهه کي ٻڌائڻ جي هئي ته هاڻي ميوو تيار ٿي ويو آهي، توهان به کائو ۽ توهان جي رعيت وارا به کائن. رب جي قدرت ائين هڪڙي رات اچي ٿي زور سان ائين هوا لهي، طوفان لٿو زور سان. وڏو طوفان اچي لٿو. هي وڻ جيڪو هجي سو هي ميوي سان سڄو سٿيل هجي، ڀريل هجي. هوا جي جهوٽي تي ان مان هڪڙو ميوو وڻ مان ڇڄي اچي پٽ تي ڪريو. پڪل هيو، هوا جي جهوٽي تي اچي پٽ تي ڪريو. پٽ تي ڪريو، وري رب سائين جي قدرت، باغ ته هيو نه، اتان هڪڙو ڪاريهر نانگ ائين ٽپيو. ڪاريهر نانگ به اچي اتان ٽپيو. ڪاريهر نانگ اچي پيو، سامهون ميوو پيو هو. ڪاريهر نانگ پنهنجو زهر ان ميوي تي هاريو. ڪاريهر نانگ پنهنجو زهر ان ميوي تي هاريو. ميوي تي زهر هاري ڪاريهر نانگ هليو ويو. صبح ٿيو، مالهي آيو باغ ۾، ٻين وڻن جو به خيال ڪري پيو، پر هن جي جو هدايت ٿيل هيس، وڏي ڳالهه ته هاڻي هن جو ميوو به تيار ٿيل هو، هي سڌو آيو هن وڻ ته ڏسان ته هن وڻ جو ڪو ڏار ٻار ته ڪونه ڀڳو يا ڪجهه ڪو زيان ته ڪونه ٿيو. آيو، ڏسي ته سڄو وڻ ميون سان ڀريو پيو آهي ۽ ڏٺئي ته هڪڙو ميوو هيٺ ڪريو پيو آهي. ميوو هيٺ ڪريو پيو آهي. هن سمجهيو ته اهو مطلب پڪل ميوو آهي تڏهن ڪريو آهي. هن اهو ميوو کنيو. هن اهو هاڻي اهو پهريون ميوو هو جيڪو هن وڻ مان ڪريو. پر رب جي قدرت اهڙي جو انهي تي نانگ زهر هاري ويو. پر هاڻي مالهي بي خبر هيو. مالهي اهو ميوو کنيو. سڌو آيو بادشاهه وٽ. بادشاهه کي اچي مبارڪ ڏني ته بادشاهه سلامت، توهان جيڪو ميوو مون کي پوکڻ جي لاء ڏنو هو، برابر سال اندر اهو سچ وڌي وڻ به ٿيو، انهي ميوو به ڏنو. اڄ هن جو هي پهريون ميوو اٿو، جيڪو پچي هيٺ ڪريو آ، پچي هيٺ ڪريو آ، اهو توهان جي لاء آندو اٿم ته توهان کائو، الله ڪندو توهان جوان ٿيندؤ، انهي کان پوء توهان رعيت لاء حڪم جاري ڪيو ته رعيت جا جيڪي به پوڙها پيرسن، مايون مرد آهن، اهي به کائن ۽ توهان کي دعائون ڪن. بادشاهه ميوو هن کان ورتو. بادشاهه ميوو ڏٺو، ڏاڍو خوش ٿيو ته ڀلا هاڻي مان جوان ٿيندم. طوطي تي بادشاهه جو اعتبار هيو ته طوطي جي ڳالهه ڪوڙي ناهي. هاڻي بادشاهه ڏاڍو خوش ٿيو. خيالن ئي خيالن ۾ پاڻ کي جوان پيو سمجهي. بادشاهه اهو ميوو هيئن هٿ ۾ ۽ بادشاهه هيئن وات ۾ وجهڻ جي پيو ڪري ته اهو ئي وزير وري اٿي بيٺو. جنهن وزير هن کي پهريون اڪيلي کائڻ کان جهليو هو ته سائين نه هن جو وڻ پوکجو ته جيئن ٻيا به فائدو وٺن ته ان ئي ساڳئي وزير جيئن بادشاهه وات ۾ وڌو، وات ۾ وجهڻ تي هو ته اهو وزير وري اٿي بيٺو. بادشاهه کي عرض ڪيائين ته سائين ناراض نه ٿيو ته مان هڪڙي ڳالهه چوان. بادشاهه چيو ها چئه. چيائين سائين ملڪن ۾ ڊوهه به ٿيندا اٿو ۽ وڏي ڳالهه ته توهان ته بادشاهه آهيو، اسان جا گهڻ گهر آهيو، پر هر هڪ ماڻهو جو سڄڻ به ٿيندو آهي، دشمن به ٿيندو آهي. سو سائين منهنجي صلاح اها اٿو، منهنجي صلاح اها اٿو ته اهو پهريون جيڪو ميوو لٿو آهي نه، معنيٰ آزمايل ناهي. اسان هليا آهيون طوطي جي ڳالهه تي. سو سائين منهنجي صلاح مڃيو. ڀلا ميوو ته هن مهل سڄي وڻ ڀريو پيو آهي نه، رڳو اهو هڪڙو ته ڪونهي، جو اهو ويندو ته اسان کي ساڙ ٿيندو. پر ڀلا پهريون آزمائي ته ڏسون، متان ڪو ڊوهه نه هجي. سائين پهريون انهي ميوو جيڪو آ انهي جو هڪڙو ٽڪر کڻي ڪو ڪراڙو ڪتو ٿا ڏسون يا ڪتي ٿا ڏسون انهي کي ٿا کارايون. ڏسون جي اهو ڪتو ان ميوي کائڻ سان جوان ٿئي ٿو يا نه. جي ٿئي ٿو بنا کٽڪي هر ڪو کائي. بنا کٽڪي هر ڪو کائي. جي نه ٿو ٿئي ته پاڻ تي ماڻهو ته نه کلايون. بادشاهه چئي ٿو يار وزير تو واري ڳالهه وري به صحيح آهي. اڳ ۾ به ڳالهه تو صحيح ڪئي هن دفعي به تنهنجي ڳالهه صحيح آهي. بادشاهه ميوو رکيو. ميوو رکيو. نوڪرن کي حڪم ٿيو هڪڙو بازار مان ڪراڙو ڪتو هجي ان کي نوڪر بادشاهه جي حڪم ٿيو ته کڻي آيا. کڻي آيا بادشاهه جي اڳيان اچي ائين پٽ تي ڪتي کي ويهارين. بادشاهه چيو ته هاڻي ميوو جيڪو آهي اهو هن ڪتي کي کارائي. هنن ڇا ڪيو جو ڪتي ان ميوي کي ڪٽي ۽ ڪتي جي سامهون اڇلائي. ڪتي جي سامهون اڇلائي. جيئن جو هنن ڪتي جي سامهون اڇلايو ته ڪتو اٿيو ۽ ان کي کائڻ لڳو. ڪتي اڃا هڪڙي ڦار ان جي ميوو جيڪو هيو ان جي هڪڙي ڦار اڃا ڪتي جي وات ۾ هئي. اڃا ٻيء لاء هن وات کوليو ئي مس ته هي ڪتو ڦهڪو ڪري ڪريو. ڪريو پر ڪتو ڦٿڪڻ لڳو. ڪتو ڦٿڪڻ لڳو، ڦٿڪڻ لڳو ۽ ٿوري دير ۾ اتي جو اتي ڪتو ڇڙهيون هڻي مري ويو. ڪتو مري ويو. ڪتو جو مري ويو ته هي بادشاهه، بادشاهه جا وزير، نوڪر چاڪر سڀ پريشان. اڙي هي ڇا؟ گهڻو شڪر آ جو بادشاهه نه کاڌو. اتي وزير کي به ڄڻ پنهنجي ڳالهه جي لاء دليل ملي ويو. سائين ڏسو مان توهان کي چوان پيو نه ته ملڪن ۾ ڊروهه ٿيندا آهن، اسان رڳو پکيء تي اعتبار ڪري. هي ڏسو سائين جيڪڏهن توهان کائو ها ته توبه گستاخي معاف ته ڇا ٿئي ها. پر هي آزمودي خاطر ڪتي کي ڏنو ٿي، ڏسو نه معنيٰ هن ۾ ته هي چڪر هيو. بادشاهه پاڻ جو اهو اکين سان ڏٺو. بادشاهه ڪاوڙ ۾ تپي ڳاڙهو ٿي ويو ته بنا برابر مان کاوان ها ته مان ته مري وڃان ها. هي ته وزير مون کي سٺو ٿيو جهليو. بادشاهه کي طوطي تي ڪاوڙ آئي ته معنيٰ طوطي هي سڄو ڪم ڪيو آهي. طوطو مون کي مارائڻ پيو چاهي. هاڻي طوطو ڇو مارائيندو؟ ٿوري سمجهه هجي ته طوطو مارائيندو ڇو؟ پر بس بادشاهه ان مهل جذبات ۾ اچي ويو. بادشاهه حڪم ڪيو ته طوطي کي پڃري مان ڪڍي اچو. نوڪر ويا سو طوطي ويچاري کي پڃري مان ڪڍي آيا. ڪڍي آيا. بادشاهه اتي ئي انهن نوڪرن کي کڻي جيئن آيا ته بادشاهه چيو ته هن کي ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيو طوطي کي. وٺي نوڪرن جو منڍيء کان ويچاري کي مروٽيو، منڍيء کان مروٽيو، طوطو ويچارو پورو ٿي ويو. طوطو ويو مري. هاڻي بادشاهه شڪر پيو ڪري ته سٺو ٿيو ڀلا پوء به جان ته بچي، جان ته بچي، ڀلا پيري پيري پر جان ته بچي. هاڻي وڻ ته لڳي ويو نه سهي، وڻ ۾ ميوو به تيار ٿي ويو. پر هي جو سڀني اکين سان ڏٺو ته بادشاهه مالهيء کي چيو ته هاڻي هيئن ڪر جو اهو جيڪو وڻ آهي نه، هاڻي ان زهريلي جو جيڪو وڻ آهي، ان جي چوڌاري ڊنگهرن جو وڏو لوڙهو ڏئي ڇڏ. لوڙهو ڏئي ڇڏ. ڇو جو کليل هوندو، متان ڪو جانور به اچي يا ماڻهو ئي اچي ميوو ڏسي ڪو کائي. هي ته زهريلو ميوو آهي ته هو مري ويندو. تنهن جي ڪري انهي وڻ جي چوڌاري ڊنگهرن جو لوڙهو ڏئي ڇڏ ته جيئن ڪو به ماڻهو يا ڪو جانور اهو ميوو نه کائي، متان زيان ٿئي. مالهيء کي جو حڪم مليو، مالهي آيو باغ ۾، انهي وڻ جي چوڌاري هن وڏو هڪڙو لوڙهو ڏئي ڇڏيو، جو ڪو ماڻهو ٽپي ئي نه، لوڙهو ڏئي ڇڏيائين. هاڻي وڻ سڄو ميون سان ڀريل، پر چوڌاري ان کي لوڙهو اچي ويو. قصو ڪوتاهه، ڪجهه ڏينهن گذريا. ڪجهه ڏينهن گذريا ته ان شهر ۾، بادشاهه جي شهر ۾، ٻه ڪراڙا زال مڙس رهندا ها، بادشاهه جي شهر ۾. پوء ڪراڙا جو هيا ته روزانو پاڻ ۾ ٻئي زال مڙس پيا هلڪو ڦلڪو جهيڙو ائين پيا ڪندا ها. جهيڙو جهٽو پيا هنن جو پيو پاڻ ۾ هلندو. ايتري قدر جو پاڙي وارا به هنن مان ڄڻ پريشان رهندا ها ته ڀڻا هنن کي چپ نٿي اچي. هنن جو پيو اهو روز جهيڙو هلندو. هڪڙيء رات ته اهڙو جهيڙو هنن جو ٿيو، اهڙو هنن جو جهيڙو ٿيو جو هن جو مڙس جيڪو هيو ڪراڙو، اهو اٿيو گهران نڪتو، گهران نڪتو. چيائين ته بس تو منهنجو جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي. مان گهڻو سمڌو، سوچيم ته من توکي سمجهه اچي، من توکي سمجهه اچي، پر تون منهنجي سمجهه کان ڏکي آن ۽ مان توسان نه هلي سگهندس. تنهن جي ڪري بس مان هاڻي پاڻ کي وڃي ٿو ماريان. هاڻي پاڻ کي ڪيئن ٿو ماريان؟ خبر هيس ته بادشاهه جي باغ ۾ هڪڙو وڻ آ، ان جو ميوو جيڪو آ سو زهريلو آ، جيڪو کائيندو ته مري ويندو. بادشاهه انهي وڻ کي چوڌاري لوڙهو ڄارائي ڇڏيو آ ته جيئن ڪو به ماڻهو نه وڃي ۽ متان ميوو کائي ته ماڻهو مري وڃي. سو بس مان وڃان ٿو اڄ اوڏهه. تو منهنجي زندگي اونئي زهر ڪري ڇڏي آ، مان وڃان ٿو اوڏهه. سو مان وڃي ٿو اتان ميوو کان. ميوو کائي پاڻ کي ماريان. هي ويچارو آيو سڌو باغ ۾، ڏسي ته برابر لوڙهو لڳو پيو آ. ڏٺئي سڄو وڻ جيڪو آ ميون سان سٿيو پيو آ. سائين ميوا ڪير کائي، پر هن کي لوڙهو لڳو پيو آ. هن ڇا ڪيو جو ڊگهر پرتي ڪري ۽ ٽپيو اندر. ڊگهر پرتي ڪري اندر ٽپيو. اندر ٽپيو ڏسي ته ميوو سڄو وڻ ڀريل هو ميوي سان، وري آهستي آهستي جيڪي پڪا وري هوا جي جهوٽن تي سڄي پٽ تي رڳو ميوا ڪريا پيا. هن به اٽل ارادو ڪيو خودڪشيء جو ڪري ۽ هڪڙو ميوو کڻي ۽ کائڻ لڳو. کائڻ لڳو. هڪڙي ڦاڪا کاڌائين، وري اڌ کاڌائينس، ٽيون حصو کاڌائينس. اڙي ڇو؟ مون کي ته ڪجهه ڪونه ٿيو ٿئي. چون جو پيا ته ڪتي هڪڙي ڦار کاڌي ته ڪتو مري ويو، مون کي ته ڪجهه ڪونه ٿيو ٿئي. ائين سڄو کائي ويو، سڄو کائي ويو. اڙي هي ڇا؟ وري ٻيو کئي، وري ٻيو کئي، وري ٻيو کاڌئي، ڪجهه ئي ڪونه. پر هن ڏٺو ته هن جي جسم ۾ ڄڻ تبديلي ايندي پئي وڃي. هن محسوس ڪيو ته منهنجي جسم ۾ تبديلي ايندي ٿي وڃي، جسم ۾ تبديلي ايندي ٿي وڃي. هيئن پنهنجي هٿن ڏي ڏٺي ته جيڪي هٿن تي هيئن کل جيڪا هٿن واري کل هيس، ٻانهن واري کل جنهن ۾ جهريون جهريون هيون، باقاعدي ٽائيٽ. پنهنجي پيرن ڏي هيئن مٿي کي هٿ لاتائين، منهن کي هٿ لاتائين ته جيڪي گهنج هوندا آهن چمڙيء تي مثال ته اهي گهنج ختم ۽ جان ۾ به هن پنهنجي ۾ فرق محسوس ڪيو. اڙي هي ڇا ٿو ٿئي؟ چون ٿا ته ماڻهو کائيندو ته مري ويندو پر هي هي مون کي ڇا مون کي ٿئي به ڪجهه ڪونه ٿو، مان مران ته ڪونه ٿو پر اڃا به مون کي طاقت ايندي ٿي وڃي ۽ منهنجي جسم ۾ سڄي تبديلي ايندي ٿي وڃي، تبديلي ايندي ٿي وڃي. اٿيو، اٿيو ڏٺئين، پاڻ کي باقاعدي جوان محسوس ڪيائين، پاڻ کي باقاعدي جوان محسوس ڪيائين. اڙي هن ۾ ته ڪم ئي الٽو آ، مرڻ ته مرڻ جي ماڳ پر مان جوان ٿي ويس. هن ڇا ڪيو؟ رب جا شڪر ادا ڪيائين، رب سائين تو مون کي بچايو، مان ته آيو هوس خودڪشيء جي ارادي سان، پر هي ته تو مون کي پيريء مان وري جواني ڏني. ڏاڍو خوش ٿيو، ڏاڍو خوش ٿيو، ڇا ڪيائين جو ٻه ٽي ميوا ٻيا کئي، ٻه ٽي ميوا ٻيا کئي، ڀلا وڃان وڃي انهي زال سان، زال کي ڏيان، عمر گذاري اٿمانس، ڀلا وڃي انهي کي ڏيان. هوڏانهن انهي انهي جي ڪري آيو پاڻ کي مائڻ، پر هاڻ جو خوشي مليس ته چيائين ته خوشيء ۾ ان کي ڀائيوار ڪيان، مان جي جوان هان ته انهي کي به جوان ڪيان. ٻه ٽي ميوا کڻي آيو گهر، اچي زال زال جي سامهون آيو، زال. زال کي چيائين ته ڏي خبر ڪراڙي خوش ته آهين؟ چيائين بس مڙئي پيا ٿا حياتي جا ڏينهن پورا ڪيون، مڙئي پيا ٿا حياتي جا ڏينهن پورا ڪيون. چيائين تو مونکي سڃاتو؟ چيائين ته تون ڪير؟ چيائين ڪونه سڃاتي. هاڻي جو هن ڳالهايو ته هن ڪن اڦڙا ڪيا، ڪن اڦڙا ڪيا. ڪن اڦڙا ڪيا، اڙي مان تنهنجو مڙس، تون مون کي نٿي سڃاڻين، تون مون کي نٿي سڃاڻين. چيائين، پوء هي توکي ڇا ٿي ويو آهي؟ هي توکي ڇا ٿي ويو آهي؟ چيائين، اهو پوء ٿو ٻڌايان، پهريون تون هي کاء. چيائين، هي ڇا آهي؟ چيائين، تون هي کاء ته توکي مان پوء ٿو ٻڌايان. تون هي کاء ته مان توکي پوء ٿو ٻڌايان. هن کي جو ڏنائين زال کي، هن جيئن کاڌو، هن به برابر کاڌو ته ائين پنهنجي جسم ۾ تبديلي محسوس ڪندي وئي. وري ڏنائينس ٻيو، ٻيو به کاڌائين، ٻئي کائڻ کان پوء ته باقاعدي جسم ۾ هن تبديلي محسوس ڪئي. مائي ائين ٽپ ڏيڻ لڳي، مائي ٽپ ڏيڻ لڳي ته بڻا مان ته هاڻي جوان ٿي ويس، مان جوان ٿي ويس. هن چيو ها مان پاڻ توسان جهيڙو ڪري مان ويو هوس خودڪشيء جي ارادي سان ته بادشاهه اهو وڻ پوکايو به شوق سان هو پر پوء جيڏي مهل ميوو لٿو ته بادشاهه تجربي خاطر ڏنو ڪتي کي ته ڪتي جو کاڌو ته مري ويو. انهيء جي ڪري بادشاهه دل ڏيارائي ڇڏيو هو لوڙهو. سو اڄ مان توسان جهيڙو ڪري، اٽل ارادو ڪري ويو هوس اتي ته وڃي کانوان، خودڪشي ڪيان ته جيئن تو مان منهنجي جند ڇٽي. پر مان جيئن کاڌو، هڪڙو کاڌم، ٻيو کاڌم، مان ته پنهنجي جسم ۾ تبديلي محسوس ڪئي. مان ته جوان ٿي ويس. جڏهن جوان جو ٿيس ته وري چيم ته ڀلا هاڻي ڪهڙا ويهي توسان جهيڙا ڪيان. وري کنيم تنهنجي لاء ته ڀلا مان ٿيو آهيان ته توکي به جوان ڪيان. سو برابر مائي برابر جوان ٿي وئي. هي ٻئي هڪ ٻئي کي جوان ڏسي ڏاڍا خوش ٿيا. هنن چيو ته ڀيڻا هاڻي اها خوشي جيڪا آهي اسان جو بادشاهه پوڙهو آهي، بادشاهه پوڙهو آهي، سو اسان جو خوش ٿيا آهيون، اسان ته هاڻي کاڌو آهي ۽ آهي بادشاهه جي ملڪيت بادشاهه نٿو کائي. هاڻي اسان پاڻ هلون ٿا بادشاهه کي هلي ٻڌايون به ۽ ميوو پٽي ٿا هلون بادشاهه کي هلي کارايون. هي ٻئي زال مڙس وري آيا باغ ۾، اتان هنن ٻه ٽي ميوا کنيا، سڌا وري آيا بادشاهه وٽ. بادشاهه وٽ آيا. بادشاهه کي چين ته بادشاهه سلامت اسان تنهنجي راڄ جا ماڻهو آهيون. اسان زال مڙس آهيون. پنهنجو قصو ٻڌاين ته اسان جي هيتري عمر آهي ته بادشاهه ڏٺو ته هنن جي عمر ته ايتري ڪانه پئي لڳي. هنن چيو بادشاهه سلامت تون پريشان نه ٿي. اسان جي عمر برابر ايتري آهي پر انهي جو به سبب آهي ان جو اهو سبب ٻڌائڻ ئي توکي اسان آيا آهيون. پوء ٻڌاين ته اسان پاڻ ۾ زال مڙسن جي روز جي اها ڪنجهه ڪنجهه پئي پوندي. سڄي عمر اسان جي ائين گذري. مڙس ٻڌايس ته رات مان تنگ ٿي ۽ خودڪشيء جي ارادي سان نڪتس زواري باغ ۾ ته وڃي ميوو کائون. پر بادشاهه سلامت، مان هڪڙو کاڌو، ٻيو کاڌو، ان کان پوء مون سان هيء حالت ٿي وئي. خودڪشي جو ارادو ڇڏي وري کڻي آيس زال ڏي، وري زال کي کارايم. سو هاڻي هيء منهنجي زال بيٺي اٿو، هي توهان جي سامهون مان بيٺو آهيان. منهنجي عمر برابر ايتري آهي، پر هي ميوي کائڻ جو ڪمال آهي. جو مان توهان کي جوان نظر ٿو اچان، منهنجي گهر واري به پوڙهي آهي، توهان ڀلي پاڙي مان پڇا ڪيو اسان جي وٽ. اسان جون عمريون ايتريون آهن، پر هي سڄو ڪمال ميوي جو آهي. هاڻي ميوو جو اسان کاڌوسي، اسان جو جوان ٿياسي، ڏاڍا خوش ٿياسي ته اسان اهو ئي چيوسي ته جڏهن اسان بادشاهه جي باغ جو ميوو آهي، اسان کائي جوان ٿيا آهيون ته اسان ڇو نه بادشاهه کي وڃي ٻڌايون. سو بادشاهه سلامت اسان پاڻ تنهنجي لاء کڻي آيا آهيون ته هاڻي بسم الله ڪري تون اسان جي سامهون کاء ته جيئن اسان جوان ٿيا آهيون ته تون به جوان ٿي اسان جو بادشاهه پوڙهو ٿيو هجي. بادشاهه هن جي ڳالهه ٻڌي بادشاهه پريشان ٿي ويو. بادشاهه چيو ته مالهيء کي گهرايو. مالهي آيو. بادشاهه پڇيو مالهي کان ته ڏي خبر وڻ جو ميوو. سائين توهان جي حڪم موجب وڻ کي لوڙهو ڏنو پيو آهي. ميوي سان ته سٿيو پيو آهي. بادشاهه چيو کڻي آ ميوو. مالهي ويو سو ميوو پٽي آيو. ميوو پٽي آيو. اتي به وزير بادشاهه کي چيو ته سائين ناراض نه ٿيو ته مان ڳالهه چوان. پنهنجي ڪوڙهه ۾ هڪڙو گهوڙو آ، پوڙهو ٿي ويو آ. جوانيء ۾ توهان به ان تي چڙهيا هو. آزمائڻ لاء ان کي ڏيو. آزمائڻ لاء ان کي ڏيو. ابا گهوڙو ڪاهي اچو. گهوڙو آيو. آزمائش خاطر اهو ميوو ڏنو گهوڙي جي وات ۾. ابا گهوڙي جيئن چاٻا ڏنا، ڏسن ته اتي جو اتي گهوڙو جوان ٿي دڙها هڻڻ لڳو. دڙها هڻڻ لڳو. اتي اهو پوڙهو زال مڙس جيڪي هيا، اهي به خوش ٿيڻ لڳا ته ڀلا اسان جي ڳالهه تي بادشاهه اعتبار ڪونه پيو ڪري، ڀلا هاڻي ته بادشاهه پاڻ اکين سان ڏٺو. گهوڙو دڙها هڻڻ لڳو. بادشاهه کي به هاڻي اعتبار اچي ويو. اهو ميوو بادشاهه پاڻ کنيو. بادشاهه به سڀني جي سامهون ميوو کاڌو. بادشاهه جيئن ميوو کاڌو، ميوو جيئن پورو ٿيو ته بادشاهه پنهنجي جسم تي نظر ڪئي ته بادشاهه پوڙهي مان جوان ٿي ويو. بادشاهه پوڙهي مان جوان ٿي ويو. بادشاهه جيئن جوان ٿي ويو ته بادشاهه ائين ڪنڌ ڍاري ڪرسيء تي ائين ڪنڌ ڍاري ويهي رهيو. ڇو جو بادشاهه کي طوطو ياد آيو. طوطو ياد آيو. چيائين ته هل، مان ڪيڏي جذبات ۾ اچي مان ڪيڏي تڪڙ ڪئي، ڪيڏي تڪڙ ڪيم. ڪيڏو ته منهنجو وفادار طوطو هو. مون کي بيماريء مان به ڇڏائين ۽ منهنجي پيريء جو به علاج کڻي آيو. منهنجي پيريء جو به علاج کڻي آيو. اهو ميوو هو. ٿي سگهي ٿو ان تي ڪنهن جيت جناور، ڪنهن بلا ڪو جي ڪري اهو زهريلو ٿي ويو هجي. ڀلا هاڻي هي انهي وڻ جا ساڳا ميوا آهن، هنن کاڌا آهن، هي به جوان، گهوڙي کاڌو اهو به جوان، مان کاڌو اهو به جوان. معنيٰ اهو ميوي ۾ ته ڪو فرق ڪونه هو. صرف انهي ميوي سان ڪا اها حالت ٿي، جنهن جي ڪري مان جذبات ۾ اچي پنهنجي وفادار طوطي کي مارڻ جو حڪم ڏنو. ڪاش جيڪڏهن اهو هجي ها، انهي جي سامهون مان کاوان ها ته ڪيڏو خوش ٿئي ها. پر سائين ڏڌو کير وري ٿڻن ۾ ڪونه پوندو آ. ٿڻن ۾ ڪونه پوندو آ. بادشاهه ڏاڍو افسوس ڪيو ته مان ڪيڏي جلدبازي ڪئي. پر وري اتي ئي بادشاهه پنهنجي جواني جو ڏٺي، پنهنجو پاڻ کي جوان جو ڏٺئين. رب جو شڪرانو بجا آندائين ۽ ڏاڍيون خير خيراتيون ڪيائين. تڏهن چوندا آهن ته تڪڙ نه ڪجي، ڪو به ڪم ڪجي ته سوچي ويچاري ڪجي، پوء جو پڇتائڻو پئي ۽ ته ان کان بهتر آ ته ماڻهو سوچي سمجهي فيصلو ڪري.